مدینے اصلوں نہ ونڄیجو، تے جے اگر ویندو، ولا حضور دی نیتی نہ کریجو، روضہ مبارک تے مدینے شریف دی نیتی نہ کریجو، بلکہ مسجد نبوی دی نیت کر تے ونڄیجو۔ میں انہیں کنوں پچھداں، وے جھیڑا نہیں، لیکن ڳالھ ہے، ڳالھ عقل دی ہے۔ تہاں تاں آہدو جو حضور دی خاطر نہیں ونڄݨا چاہیدا۔ او جتنی صحابی ہجرت کر تے ڳئے ہن، مسجد نبوی تاں اڄݨ بݨی کائنا ہئی، تے ڳئے کیا واسطے ہن؟ منݨا پوسے نا جو حضور دی خاطر ڳئے ہن۔ حضرت ابوبکر صدیق حضور دے کٹھے ہجرت کیتی ہے، عمر سئیں ہجرت کیتی ہے، علی سئیں، عثمان غنی سئیں، حضرت بلال سئیں، سارے صحابہ جو ہجرت کر تے ڳئے نا، کہیں دی خاطر ڳئے ہن؟ آکھو سوہݨے نبی دی خاطر۔ اے آیت پاک جیڑھی میں خطبے وچ تلاوت کیتی ہم، ہک ہوندے آیت پاک دا ترجمہ تے ٻیا ہوندے شان نزول، جو یار ایہا آیت آئی تاں ہے، پر کئیں سوہݨے عمل کیتے ن، اللہ سئیں کوں جو پسند ہے، اللہ سئیں قرآن بݨا ݙتے۔ فرمائنے جے تݨی حضور سئیں جئیں ویلے مکہ چھوڑ مدینے وچ ڳئن، آرڈر ہا، نبی دے صحابہ، اتھ رہو تہاݙی مرضی، مدینے ڄل رہو تہاݙی مرضی، اتھی میں خدا ہاں، اتھی میں خدا ہاں، لیکن چند ݙینہہ دے بعد will order ہے، میݙا یار مدینے ٻیٹھے، تہاں جائیداد پیاری کیتی پیو، تہاں اولاد پیاری کیتی پیو، جلدی کرو، اولاد تے ذال گھن ونڄو، مکان تے جائیداد چھوڑ ونڄو، میݙے محبوب نال تعلق جوڑ ونڄو۔ اگر کوئی مکے وچ مر ڳیا تے ایویں سمجھو حرام موت مر ڳیا۔ سخت آرڈر جئیں ویلے آئے، ہک صحابی سوہݨے نبی سئیں دا ݙاڈھا ٻڈھڑا ہے، سارے ٻچے کوں سݙویندے، آہدے میݙے ٻچے، تہاکوں علم ہے میں ہݨ ٻڈھڑا تھی ڳیاں، میں ٹرݨ دا کائنی، کݙاہیں سفر کرݨ دا کائنی، لیکن اے وی ڄاݨدو، جتنی میݙی جائیداد ہے، جتنی میݙا ملک تے مال ہے، میکوں سارے کنوں زیادہ محبوب بی بی آمنہ دا لال ہے۔ او یار، متاں میکوں مکے وچ موت آ ونڄے، او میکوں تیاری کراوو، اٹھ دے پلان اچ ٻلہاوو، اونکوں مدینے ݙے بھڄاوو۔ او بھاویں میں رستے وچ مر ویساں، رب رسول دے حکم تے تاں تر ویساں۔ میکوں روانہ کرو، ول رب ڄاݨے تے میں ڄاݨاں۔ فرمائنے ٻچے کمرے کنوں کڈھیندن، اڄاں کمرے کنوں نکتے، حویلی دے اندر ہا، روح پرواز کر ڳئی ہے۔ ساری اولاد روندی تے حضور کنے پڄ ڳئی ہے۔ یا رسول اللہ، تیݙے رب فرمائے، جیڑھا مکے وچ مر ڳیا، حرام موت مر ڳیا۔ اساݙا بابا آندا پیا تائیں محمد دے، اڄاں کمرے کنوں کڈھے سے، حویلی دے اندر ہا، روح پرواز کر ڳئی ہے۔ پچھݨ آیوں محبوبا، ݙس اساکوں، آکھیں تاں غسل ݙیواووں، آکھیں تاں کفن پواووں، آکھیں تاں ایندا جنازہ پڑھاووں، جے آکھیں تاں ول کاٹھاں سٹ اینکوں بھا چا لاووں۔ جݙاں انہیں رو رو عرض سݨائی ہئی، آیت قرآن دی ہوں ویلے رب نازل فرمائی۔ عرشیں والا رب فرمیندے، ومن یخرج من بیتہ، او جیڑھا نکل آیا اپݨے گھر کنوں، اڄاں مدینے نی پُنا، اڄاں کمرے کنوں جݙاں کڈھیج ڳئے، ایویں سمجھو میݙے پاک محمد دی کملی وچ کڈھیج ڳئے۔ فرمائنے، ومن یخرج من بیتہ مہاجرا الی اللہ، فرمائنے جیڑھا لݙیا ویندا ہا اپݨے گھر کنوں اللہ ݙے، الی اللہ ورسولہ، اللہ ݙے لݙیا ویندا ہا، رسول اللہ ݙے لݙیا ویندا ہا۔ یارو، اے قرآن شریف ہے۔ تے قرآن شریف دا انکار کوئی عالم نہیں کر سڳدا۔ حدیث ہووے تاں ول وی اتھائیں کر، او ولا چال بازیاں کھیݙ ویندن، سئیں اے ضعیف ہے، اے کمزور حدیث ہے، لیکن قرآن دی تلاوت ہووے، آہدن قرآن دی تلاوت کرو، نہ منیسے تاں قرآن دی مار تاں پوسے۔ حضور سئیں دے رنڳے ہوئے۔ اللہ سئیں فرمیندے جو اے لݙیا ویندا ہا اللہ ݙے۔ ہݨ لݙ تاں ہوں کنے ونڄیندے جیڑھا ہک جاہ تے ہووے، ٻی جاہ تے نہ ہووے۔ اللہ سئیاں توں تاں فرمیندیں، نحن اقرب الیہ من حبل الورید، میں شاہ رگ کنوں نیڑے ہاں۔ اتھاں ولا کیہاں حداں ٻیٹھا ݙسیندیں۔ فرمائے نے صرف الی اللہ نہ پڑھو، اڳوں پڑھو ورسولہ۔ میں آکھیم جیڑھا لݙیا ویندے اللہ ݙے، رسول اللہ ݙے، سمجھو میݙے لفظ، میں آہداں جیڑھا ویندا پیا رسول اللہ ݙے، ایویں سمجھو خود ویندا پیا اللہ ݙے۔ جیڑھا رسول اللہ ݙے پڄ ڳئے، ایویں سمجھو اللہ ݙے پڄ ڳئے۔ فرمائے نے ثم یدرکہ الموت، لݙیا ویندا ہا تے موت آ ڳئی اس، فقد وقع اجرہ علی اللہ، ایندا سارا اجر میں اللہ دے ذمے ہے۔ او جݙاں اے گھروں کڈھیج ڳئے، میݙے محمد دی کالی کملی وچ کڄیج ڳئے، نہ تھیوو مونجھے، عاشق محمد دا بخشیج ڳئے، جنت دا آرڈر ہیندے کیتے فرمیج ڳئے۔ مسلمانو، اگر حضور دی لیاقت تے ویندا پیا ہا نا صحابی، یار حضور ݙے ونڄاں، اڄݨ تاں اتھاں مسجد نبوی بݨی کائنا ہئی، حضور دی خاطر پیا ویندے۔ اگر حضور دی نیت کر تے ونڄݨ شرک ہووے ہا، اللہ دا قرآن تعریفاں کرے ہا، اللہ دا محبوب سفارشاں کرے ہا۔ خدا دی قسم، شان والا مکہ شریف ہے، لیکن جݙاں عاشقیں ہیں مکے شریف دا طواف کیتے، طواف کر تے آکھے نے، اوئے عاشقو، اے جتنی مشرق والے لوگ ہن، او وی کعبے ݙے سجدہ کریندن، جتنی مغرب والے ہن، او وی کعبے ݙے سجدہ کریندن، لیکن یاد رکھو، سارے